بھرا توں مار سٹی وے۔ او نو! بھرا مار سٹی۔ او نو! بھرا مار۔ میں تھاݨے تے فون کر گھناں۔ کھڑ، کھڑ۔ ایکوں سردار صاحب نے۔ او نو! لو، اسیں ایکوں تھاݨے تے کھلے ݙکھسے نے، ایکوں سدھا تھیسے، ساݙا جوان مار سٹی۔ تساں آپت صلاح کر گھنو، میں گھر سودا ݙتی آواں، ولیا آمداں۔ توں اساکوں بے وقوف سمجھدی؟ سردار صاحب۔ او میکوں دھک لڳا پئے۔ میکوں لڳا ساݙا بھرا مار سٹی۔ گھن تے ڄل ایکوں پیدل۔ چھوڑ، بہانے نہ کر تے ڄل۔ او نو! سردار کنوں تیکوں کھلے کھوائیں توں۔ میکوں تاں لڳدے کہ لت ٹٹ پئی ہے۔ او نو! بہانہ نہ کیتی ودا، چھوڑ ݙے توں، چلو۔ جی۔ بہانہ کیتی ودا۔ منڈا تھیا پیا۔ حدا ویندا ہاویں، منڈا تھیا پیا۔ اے پتر، اے 50,000 دا بل ای تے بھارا۔ او نو! سردار صاحب، اے اساݙے بھرا کوں سی موٹر سائیکل مار ݙتے سی، مر ڳئے سی۔ او نو! اچھا۔ ہاں۔ آندے پئے ہاسے پچھوں، ساݙے بھرا کوں آ مارے۔ ٻہو تساں، تہاݙے مسئلے دا حل تھی ویندے۔ ہاں۔ ٻہو تساں۔ ٻہو۔ جتی دا لہاوݨ ݙیو۔ سردار صاحب، انہاں دی ڳالھ سݨ گھدی وے۔ 2 منٹ میݙی ڳالھ سݨو، ہک پاسے ڄل تے۔ ڄلو، تہاݙی ڳالھ ہی سݨدوں اساں۔ ہاں بھئی، او جیڑھا کجھ آکھدن، او سچ ہے؟ او سچ ہے سردار صاحب، میں وݙی امید نال تہاکوں ایݙے گھن تے آیاں۔ ایݙا مسئلہ ہے ٻہوں اوکھا، لیکن اے مسئلے دا کوئی میں کرینداں۔ او نو! ایہو مہربانی کرو سردار صاحب۔ ہاں، 50,000 لڳسے۔ 50,000 میں تہاکوں ݙے ݙیساں، ہناں نوں جان چھڑواؤ میݙی سر۔ جیڑھا کجھ تیں کن کوئی پچھے، توں آکھیں میکوں کیا پتہ۔ ٹھیک ہے؟ جیڑھا کوئی تیکوں تنگ کرے، توں کٹ ݙے۔ میں ڄاݨاں تے پرلا ڄاݨے، توں کٹ ݙے۔ میکوں کیا پتہ؟ میکوں کیا پتہ؟ ہاں وے، تیں انہیں دے بھرا دے اتوں موٹر سائیکل چڑھائے؟ میکوں کائنی پتہ۔ او نو! کیا مطلب توں آہدی میکوں کائنی پتہ؟ توں کیویں آہدی میکوں پتہ کائنی؟ اساݙے بھرا کوں اکھیں دے سامݨے مار ݙتی، توں آہدی پتہ کائنی؟ ݙیکھ سردار صاحب، کوڑ دے توں کوڑ ماری ویندے۔ اساݙے اکھیں دے سامݨے اساݙے بھرا کوں موٹر سائیکل چڑھائی ڳئے۔ او نو! ہاں بھئی، تیݙے کول کیا ثبوت ہے کہ تیݙے بھرا تے موٹر سائیکل چڑھائی ہے؟ ثبوت تاں کائنی۔ او نو! پتر، ثبوت تساں کنے ہے کائنا، تساں ایندا کجھ وی نہیں کر سڳدے۔ ڳالھ ایویں کہ 10، 20 ہزار تیکوں گھنا تے معاملہ رفع دفع اتھی کر ݙیندے۔ اچھا، میں اپݨے بھرا نال صلاح کر گھناں ولا۔ او نو! اپݨا بھرا مر ڳئے۔ اپݨا کیڑھا سکا بھرا ہا۔ 10، 20 ہزار چلو ملدا پئے، گھن گھندوں۔ او نو! 10 روپے دی کن ہا۔ ہاں۔ اے سردار صاحب۔ تیݙا معاملہ رفع دفع تھی ڳئے، ہݨ امدن کیا آکھدن؟ سردار صاحب۔ سردار صاحب، اساکوں تہاݙا فیصلہ منظور ہے۔ او نو! پیسے ݙے۔ ہاں سئیں ابا سئیں، بل تاں ݙتے وے، پیسے تاں کائنا ݙتے ہن وے 50,000۔ اوے او 50,000 ݙے وے۔ او نو! میکوں کیا پتہ؟ او تاں ہݨ ڳئے، میکوں تاں 50,000 ݙے ہݨ۔ میکوں کیا پتہ؟ اوے کیوں تنگ کیتی ٻیٹھی، میکوں 50,000 ݙے، میں بل بھرݨا ہے۔ خود آکھیا جو جے تیکوں زیادہ تنگ کرے، اوکوں ݙو چار مار ݙیویں۔ آ سردار کوں نہ چمباراں۔